ٹیسٹا پاس کن، ما انشاءاللہ عنقریب دو سے روچ توکا کلاساں اسٹارٹ کنیں۔ ما وتی اور کمپیوٹراں بہ بڑائینیں، جیسے 50 کمپیوٹر بکنیں یا 60 کمپیوٹر بکنیں، گھنٹہ یا 60 مردم وانت بکن۔ سیر کتا ڈنا آسٹریلیا چے یا دگہ لاہور ء پاکستان دگہ سٹی چے بھی ما ٹیچر گوشتا آن وانینا۔ انشاءاللہ آ اسٹوڈنٹ کہ ٹیسٹا فیل با، آ مایوس مبا۔ انشاءاللہ آنی واسطہ بھی ما ترتیب اے کتا کہ آن 10، 12 روچے ٹرین کنیں۔ ایشی تہا مارا لرننگ باز امپورٹنٹ ہے مئے واسطہ، اور مارا یہ اپرچونیٹی تربت ء تہا رستا کہ مئے رہائش ء جاگہ اے یک سکیں امپورٹنٹ اسٹیپے کہ زورگ بوتا۔ بلے ای اولی انسٹیٹیوشن ہے کہ شاہدوست صاحب اناؤنس کتا آ ینگ یوتھ ء واسطہ فریلی جوائن کن۔ بلوچستان کے شہر تربت میں نوجوانوں کو جدید تقاضوں سے ہم آہنگ کرنے کے عزم کے ساتھ بالی free lancing and e commerce academy کے بانی چیئرمین شاہ دوست دشتی ایک بار پھر عملی میدان میں متحرک نظر آئے، جہاں انہوں نے مفت I T اور مصنوعی ذہانت اے آئی کورسز کی فراہمی کے لیے داخلہ ٹیسٹ کے انعقاد کو یقینی بنا کر ایک مثبت مثال قائم کی۔ اس سلسلے میں جمعہ کے شام کرکٹ اسٹیڈیم تربت میں شاہ دوست دشتی کی نگرانی میں تحریری امتحان منعقد ہوا، جس میں نوجوانوں نے بھرپور دلچسپی اور جوش و خروش کے ساتھ شرکت کی۔ اس موقع پر طالبات نے بھی خوشی کا اظہار کرتے ہوئے اس اقدام کو اپنی پیشہ ورانہ ترقی کے لیے ایک اہم موقع قرار دیا۔ منی نام گلسمی نوحانی، من لا اسٹوڈنٹ چوں، ادا تربت یونیورسٹی لا ڈپارٹمنٹ وانگا اور منی 7 سیمسٹر چلگا ہے۔ اگاں اے چیز ما بچاراں انوئی دورا اے کمپیوٹر ء لرننگ باز امپورٹنٹ ایں، پرچہ دنیا سک ایڈوانس بوتا، اے آئی بہ بی یا دگہ اے وڑیں فیلڈ بہ با، ایشی تہا مارا لرننگ باز امپورٹنٹ ایں مئے واسطہ۔ اور مارا اے اپرچونیٹی تربت ء تہا رستا کہ مئے رہائش ء جاگہ اے یک سکیں امپورٹنٹ اسٹیپے کہ زورگ بوتا اور ایشی تھرو ما باز چیز لرن کناں۔ اگر اے چیز ما بچاراں موسٹلی جو اسٹوڈنٹ ہستاں، آیانا کمپیوٹر ء بارہ ہچ نالج نیست۔ اگر ما وتارا کنسیڈر بکنی، منا بھی اے وڑیں ہچ سفیشینٹ نالج نیست کہ باندا ما وتی فیلڈ ء چہ ہٹکے یک کارے کت بکنی۔ مرچی اگر من اے اپرچونیٹی رستا، ما ایشرا باز اپریشیٹ کئی، پرچہ منی واسطہ یک سک شریں پلیٹ فارمے کہ ما وتی سٹی ء توکا وتی لوگا نندگ ء گوں اے وڑ چیزے لرن بکنی 2 ماہ ء تہا۔ اور ما ویب سائٹ لرننگ ء تہا وتی کورس کتا، مرچی کہ ٹیسٹ بوتا، اے بیسکس آنی سر بیسڈ بوتا، انگلش جو کہ سک سمپل ء، اور باقی کمپیوٹر ء لستیں ریلیٹڈ چیز اتاں۔ فار می کمو گران ء، پرچہ من کمپیوٹر ء حوالہ ء سرپدی منا نیست، من ہمے واسطہ اتکگوں کہ من بزانی چیزے بسکیں، بلے اوور آل سک سمپلی ٹیسٹ ء۔ اور من ہمے امید ء کن کہ منا بھی اپرچونیٹی برسی کہ ما ادا بیائیں، ایڈمیشن بزوریں، 2 ماہ کورس ء تہا ما بازیں چیز لرن بکیں اور پدا ہمے لرن کتگیں چیزاں یوٹیلائز بکنیں تاکہ منی فیوچر ء ما ہرچی ایمبیشنز منی ہستاں، اے آئی ء دورا منا کمپیوٹر ء ضرورت ہم بی، اے ایمبیشنز ہم من ٹیکنالوجی ء گوما وتی حاصل کت بکنیں۔ من مجبین اکبخت ہوں، ما نوساچ اسکول ء وانگ ء آں، انو میٹرک ء، اور ما سک تھینک فل ہوں سر شاہ دوستی کہ مارا یہ اپورچونیٹی داتا کہ ما ادا بیایاں اور 2 ماہ کورس بکناں کہ مارا دیما یک چیزے بنت بکناں۔ مچی مئے ٹیسٹ بوتا جو سک باز وش بوتا، ایزی ٹیسٹ بوتا، چو کمو گران بوتا بلے سک ایزی بوتا، مئے واسطہ سکی بازی وشی چیزے کہ ما ادا اتکگاں، دگہ لتی چیز بھی بہ سکاں گوں۔ چیزا کہ دیمے جنریشن ء ہمے آرٹیفیشل انٹیلیجنٹ بنتی، گڑا آ ٹائم ء مارا کمپیوٹر زیادہ ہی ضرورت بیتی کہ ما دیما شتر کمپیوٹر یوز بکناں۔ ما گرافک ڈیزائننگ زرتا، چیزا کہ من آرٹ ء باز سک شوق ایں۔ منی نام عائشہ میار ایں اور من فرسٹ ایئر یک اسٹوڈنٹ آں۔ من ہمے واسطہ داخلہ زرتا کہ ما کمپیوٹر بوانیں اور ما وتی مطلب فیوچر ء یک شریں بزنس کت بکنیں اور وتی سیلف ما اسٹینڈ بہ بیں، مطلب کہ ما یک شریں کارے بکنیں اور اے یک مئے واسطہ شاہ دوست دشتی ء یک شریں گامگیجے کتگ۔ ما مطلب وتی فیوچر ء یک شریں بزنسے سیٹ اپ کت بکنیں، وتی سرا بوشتیں۔ میڈیا سے گفتگو میں شاہ دوست دشتی نے بتایا کہ ابتدائی مرحلے میں 100 نشستوں کے لیے مجموعی طور پر 650 درخواستیں موصول ہوئیں، جن میں سے 460 امیدوار تحریری امتحان میں شریک ہوئے، جبکہ ان میں 60 طالبات بھی شامل تھیں۔ ان کا کہنا تھا کہ میرٹ کی بنیاد پر منتخب امیدواروں کو جدید I T اور اے آئی کی تربیت فراہم کی جائے گی تاکہ وہ عالمی سطح پر مسابقت کے قابل بن سکیں۔ شاہ دوست دشتی نے بتایا کہ شما مرچی دی بالی فری لانسنگ ہب ءِ اسٹوڈنٹ اتکگ اتاں، ایشانی ما ٹیسٹ ایر کتگ، چیا کہ مئے کرا تعداد باز اتکگ، باز مردم فارم جمع کتگ۔ نوں مئے کوشش ہمیش کہ مارا 100 مردم زورگی ءَ، 100 کہ ہما ٹیلنٹ والا میرٹ سرا کاں، انشاءاللہ ما ہما زوریں۔ تو دی مرچی ماشاءاللہ فیمیل بھی باز تعداد اتکگ، میل بھی باز تعداد اتکگ۔ نوں مئے نیکسٹ پلان ہمیش کہ ہر کا ٹیسٹا پاس کاں، ما انشاءاللہ عنقریب دو سے روچ توکا کلاساں اسٹارٹ کنیں۔ اور ایشی توکا ایشانی 2 ماہ کورس بی، آئی توکا سجیں چیز کاں، فری لانسنگ ہے، ای کامرس ہے، اور ہرچی کہ ہستاں، ای پروسیس بعد ما انشاءاللہ پدا اے آئی ءَ شروع کنیں۔ نوں مارا باز خوشی بو کہ یوتھ میچور بوتا اور مرچی شریں تعدادیا یوتھ ءَ شرکت کتا اور ٹیسٹ داتا۔ من دی ماشاءاللہ اسٹوڈنٹانی دلچسپی باز آ۔ کہ آنی بارہ ہرچی کہ ٹیسٹا فیل بی، ما آنی واسطہ دگہ اپورچونیٹی اے کتا کہ ما آنا گوشتا کہ ما شمارا موقع دییں، آنی واسطہ 10، 12 کلاس ہے۔ آ اسٹوڈنٹ کہ ٹیسٹا فیل با، آ مایوس مبا۔ انشاءاللہ آنی واسطہ بھی ما ترتیب اے کتا کہ آنا 10، 12 روچے ٹرین کنیں، پدا نیکسٹ ٹرپا کہ ایشانا ما زوریں۔ اے کہ 2 ماہ ایشانی کہ 100 ایشانی کٹی نوں ہمانا ما چانس دییں۔ نوں 560 میل بوتگاں، 76 فیمیل، ایشانی توکا ہمچو تعداد گیشتر پاس بی، آنی توکا آنی گیشتر نمبر با، ما ہمانا ترجیح دییں۔ آ کہ نمبر کم با، گڑا نیستا آ ما ایک کنے، نیست 2 ماہ بعد ما آنا موقع دییں۔ اور مئے کوشش ہمیش کہ ما وتی کہ مئے سینٹر ہے، مئے کرا محدود وسائل ہے، مئے کوشش ہمیش کہ سینٹر ما مزن کنیں، گھنٹہ یا ما 50 مردم یا 60 مردم وانیت بکنیں۔ انو مئے کرا ٹوٹل 20 مردم وانی اور ما 5 گھنٹہ کلاس ایک کتا، روچے 100 مردم وانی۔ انشاءاللہ نیکسٹ عنقریب ما وتی سینٹرا تعدادا بڑھائینیں اور وتی وسائلانی کہ تو سرپد ہے دگہ مارا سپورٹ چیز نیست ہیں۔ اور انشاءاللہ منی کوشش ہمیش کہ ما وتی کمپیوٹراں بہ بڑھائینیں، جیسے 50 کمپیوٹر بکنیں یا 60 کمپیوٹر بکنیں، گھنٹہ یا 60 مردم وانت بکن۔ مئے گرماگ ایشیں پلان ایشیں کہ یکی صبح ما دو سے کلاس بھی بکنیں، 2، 3 گھنٹہ ہے۔ نوں ایشی توکا ہرچی کہ اسٹوڈنٹ پش کپاں، ما آنا موقع دییں، 60 باں، 40 باں یا ہرچی باں، آنا انشاءاللہ گرماگ چھٹیا ما 2 ماہ وانینیں۔ نوں مئے کوشش ہمیش کہ ایشاں آن لائن بھی ما ایشانی واسطہ کلاس ایر کتا، ڈنا آسٹریلیا چے یا دگہ لاہور ہے، پاکستان دگہ سٹی چے بھی ما ٹیچر گوشتا آن وانینا۔ انشاءاللہ ما انچو کنیں 2 ماہ توکا انشاءاللہ قابل بن کہ وتی بلبوتا اور وت بزنسی شروع کت کناں۔ دوسری جانب امیدواروں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ موجودہ دور میں اے I T اور اے آئی کی مہارتوں کا حصول ناگزیر ہو چکا، تاہم یہ ذمہ داری بنیادی طور پر حکومت اور بلدیاتی اداروں پر عائد ہوتی ہے۔ ان کا کہنا تھا کہ شاہ دوست دشتی ایک عوام دوست کاروباری شخصیت کے طور پر اپنے ذاتی وسائل سے نوجوانوں کو یہ مواقع فراہم کر رہے ہیں، جو قابل تحسین اقدام ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش ما سر شاہ دوست صاحب ءَ اپریشیٹ کناں گوں دل ءِ جہلانکیا کہ آئی ءَ تربت سٹی ءِ توکا ایوڑیں یک ڈپارٹمنٹ جوڑ کو، انسٹیٹیوشن جوڑ کو، و آئی ءِ توکا اسٹوڈنٹ ینگ یوتھ ءِ واسطہ فریلی کورس اناؤنس کو۔ و منی جند ءَ زرتا ویب ڈیولپمنٹ ءِ توکا کہ ویب ڈیولپمنٹ باندا ما رواں 2 ماہ کورس ءَ کناں، مارا فریلی وانینگ بی۔ تربت ءِ توکا بازیں انسٹیٹیوشن ہستیں کہ آ کمپیوٹر ریلیٹڈ ٹو کمپیوٹر کورس ءِ بارہ وانینگا یاں۔ بلے ای اولی انسٹیٹیوشن کہ شاہ دوست صاحب ءَ اناؤنس کتا آ ینگ یوتھ ءِ واسطہ فریلی جوائن کن۔ و مرچی ما اتکگاں انٹری ٹیسٹ دیگا، ادا شریں وڑا مینجمنٹ بوتا۔ و مئے انشاءاللہ دیم ءَ ای بیتیں کہ ما 2 ماہ بعد وھدے کہ ای کورس ءَ کناں و لونلی وتی پی سی ءِ تھرو ءَ چہ ویب سائٹ ڈیولپ کناں۔ سر، بسم اللہ، ما اپریشیٹ کناں سر دشتی صاحب ءَ کہ آئی ءَ اے وڑیں چیزے بندات کتگ پہ وتی ہم انسانانی واسطہ، پرچہ کہ اے شریں چیزے۔ ما وتی ما اتکاں، ما گرافک ڈیزائن وتی ہمچی کوشش کتا، پرچہ کہ اے گرافک ڈیزائن انچیں چیزے یا سی او سروس بہ بی، ایپس ایمازون بہ بی، شاپیفائی بہ بی، آ انچیں چیزاں کہ ترا دیمترا کار دیاں، او تئی دیمترا وتی مستقبل ءَ تئی شر کت کناں۔ او ما شاہ دوست دشتی صاحب ءَ ما اپریشیٹ کنیں کہ ایشی ءَ اے وڑیں چیزے اسٹارٹ کتا۔ او مئے کلیں انسان تو پوریں بلوچستان توکا اے وڑیں چیز نیست کہ آئی ءَ اولی رندا ایشی ءَ بنیاد ءَ اسٹارٹ کتا۔ ٹیسٹ باز باز آسان بوتا، مرچی مئے ٹیسٹ داتا، ما روگاں اودا آن لائن بزنس ءِ وانگ ءِ واسطہ، ما اودا رواں شاپیفائی، ایمازون وغیرہ اے ویب سائٹ ما اودا چاراں و اودا مطلب وتی آن لائن بزنس ءَ شروع کناں۔ وانگ ءَ بعد ما وتی مطلب یک ویب سائٹے بنائیناں، ما اودا وتی بزنس ءَ دیما براں۔ و ای بازیں یک شریں اپورچونیٹی بلوچ قوم ءِ واسطہ کہ آ دیما کیتیں، باقی قومانی وڑا دیما روتیں۔